بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار ہے، شوال المکرم دی 2 تاریخ ہے، 22 تاریخ ہے مارچ دی تے 8 تاریخ ہے اڄ چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ یار، میکوں کل ݙسݨ بھل ڳیا، ساݙے پاسے کل بارش آئی ہے۔ ہݨ کسان بیچارہ جیڑھا ہے نا، او خوف وچ مبتلا ہے۔ فصلاں جیویں ݙیہدے پیو، گندم دی فصل تیار تھئی کھڑی ہے۔ ایں موسم کوں آندھی ہوا آوے یا بارش آ ونڄے، او ݙونہیں صورت نقصان دہ ہے ڄٹ دے واسطے۔ فصل ڈھہہ ڳئی، پیداوار ختم۔ باقی کتھائیں کتھائیں نناواں یالہ باری تونسہ آلے پاسے ݙو آئی ہے۔ ایݙے درخواست جمال خان آلے علاقے دے وچ وی تھوڑا تھوڑا یالہ باری نناواں آئے۔ نقصان دہ ہے، مدعا اے ہے، مقصد اے ہے۔ باقی جھڑ چھڑ جیڑھا ہے ہݨ ہی ودے تھیا اسمان دے اتے، تساں ݙیکھ سڳدو، لیکن بارش آلا جھڑ نہیں ہے۔ اللہ تعالیٰ اپݨا فضل کرے، رحم کرے۔ جیندے نقصان تھین، انہاں کنے پچھو جو کیا محسوس کریندے پئن، کیونکہ فصل اے تیار تھئی کھڑی ہے نا، ایندے اتے جیڑھی لاڳت، جیڑھا خرچہ تھیوݨا، او تھی چکے۔ ہݨ ایندا پھل چاوݨ the time ہے۔ ہیں مرحلے دے اتے اینکوں کوئی نقصان تھی پوے تاں ٻہوں وݙا نقصان ہے۔ اللہ تعالیٰ محفوظ رکھے۔ لیکن اے ہے کہ اساں دعائیں وی منگدے رہ ویندوں، ولا ٻہہ تے سوچیندے ٻیٹھے ہوندوں، یار فصلاں پکیاں کھڑیاں، یار اللہ تعالیٰ کوں پتہ نہیں کیا سجھی ہے، نعوذ باللہ کہ او بارشاں ݙیوݨ پئے ویندے پکیاں فصلیں دے اتے، پتہ ہی ہے نقصان تھی ویسی۔ یار اساں کݙاہیں گریبان دے وچ جھاتی پا کے نہیں سوچݨ دی کوشش کیتی ہے کہ اساں کریندے کیا ودوں؟ کل آلی ویڈیو تہاکوں ݙسیا ہمی، ایݙے وستی حجاݨہ ݙو جھڳڑا تھئے، ݙو بندے مر ڳئے ہن، ݙو بندے۔ عید آلے ݙینہوار، خوشی آلے ݙینہوار، رب کائنات جیڑھے ݙینہہ کوں خوشی دا ݙینہہ بݨا چھوڑے، اساں جیڑھے ویلے اپݨے رولیاں دے وچ اوں ݙینہہ کوں ماتم دا ݙینہہ، ارمان دا ݙینہہ، غم دا ݙینہہ بݨا ݙیندوں، بھلا اللہ تبارک و تعالیٰ راضی تھیندا ہوسی ساݙے اتے؟ بھلا ساݙے اتے رحمت کریسی؟ اے صرف ساݙی سوچ ہے۔ ساݙے پاسے اڄ ہی جھیڑے تھئن عید دے ݙوجھے ݙینہوار۔ میݙے نال ہک اݙا ہے تلائی آلا، اتھاں ترائے قوماں بھڑ پئن۔ بندے، ہک دی ٻانہہ کوں مسئلہ تھی ڳئے، ٻئے دا سر پاڑیا لاتھا، ایویں ٻئے زخمی ہن۔ پچھے وی میں اتھوں دے ہک وݙے معتبر آدمی کنے، ٻلی حاجی صاحب، اے جھیڑا کدا ہا، کیوں تھیا پیا؟ اساں ڳیوں، رش ہا اتھائیں، پچھے سے ہک بندے اتھاں جی فلانے فلانے مارکا بھڑ پئن۔ میں برادری دا ناں نمی ݙسیندا۔ اچھا، بھڑ پئن، بھلا میں وجوہات سمجھݨ دی کوشش کیتی ہے۔ اے سئیں فیس بک دے اتے ہک ٻئے دے خلاف کوئی ڳالھیں باتیں لکھے نے چا، اے اوہو جھیڑا ہا۔ او فلانا بندہ ڳیا ودا فلانی قوم دا، اڄ کوئی او سبزی گھنݨ فلانے علاقے دے وچ، اتھاں اوکوں مل ڳئن، اوکوں پھیہ سٹے نے، ولا او ٻئے مل ڳئن، انہیں کٹ ݙتے۔ ولا اے تریجھی قوم نال جھیڑا بھئی اتھاں کیوں تھیا پیا ہا، اݙے تلائی دے اتے۔ اے سئیں انجے کل کوئی کوٹ چھٹے آلے پاسے چھوار چھٹی کر، جیویں عید تے نکل ویندن، کوئی چاہ پیسوں، کتھائیں ٻہہ بوتل پیسوں۔ اتھائیں کوئی چھوہریں دا آپت دے وچ جیویں دھکا دھوڑا تھئے، تکھے مٹھے تھئن۔ او چھوار ان ݙسے، اڄ پنجاہ بندہ او وی برادری دا، پنجاہ بندہ او وی برادری دا، ݙانگاں سوٹے چا کریں پڄ ڳئن، اساں بھڑݨ آیوں۔ اساں او ٻال کوں دھکا دھوڑا ݙتے ہوئے، ہوندا پور گھنݨ آیوں۔ بھڑ ڳئن۔ بھلا میں جیویں تہاکوں ݙسیا، ہک شودا ٻانہہ لڑکائی کھڑا، اوندی ٻانہہ کوں کوئی سٹ لڳی ہے، سوٹے آزادانہ چلائے نے، سر ہک بندے دا کھلیا پیا، اونکوں چنڳا بھلا زخم تھیا پیا، اللہ معاف کرے۔ پولیس ولا آئی تے کھڑی ہئی۔ ہݨ پولیس دے بھوڳ ہی بھوڳیسوں، سارے متام بھوڳیسوں، منتاں ہی چیسوں، اڳوں ڄل کے ولا جلے ٹھاہی تھیندی ہے نا، ٹھاہیں کوں تساں ݙٹھی کھڑے ہوسو۔ لیکن ہوں ویلے تھوڑا جہاں تحمل اساں کنے نہیں تھیوݨا۔ ہݨ ٻال ہا، چھوار ہا، مے بی ہوں ہی چرکی کیتی ہووے جیڑھی ڳالھوں دھکے جھلین سی۔ ہاں، اساں ایں چیز کوں کٹ سٹندوں۔ ساݙا ٻال، ساݙا ٻال تاں کریندا کجھ کائنی۔ اے انہیں دی زیادتی ہے۔ ہوں زیادتی دا آؤ تاں بدلہ گھنوں۔ وݙے سارے ݙانگاں سوٹے چا تے ٹر پوندن۔ بھڑ پوندن، نقصان تھی ویندن۔ ولا جیڑھا ہے اوندے عذاب بھوڳݨے آ ویندن۔ بس اللہ ساکوں سمجھ ݙیوے خدا۔ اساں آپ تھڑ ڳیوں، ولا سوچیندے ودے ہوں ایں ساݙے نال تھیندا کیوں پیا ہوسی۔ ایں واسطے تھیندا پیا، ساݙے اعمال افعال ایہو جہے ہن۔ ٻیا ہک نوجوان میکوں ݙسیندا پیا کہ اڄ کوٹ چھٹہ بائی پاس دے اتے جھیڑا تھیا پیا تے اتھاں جیڑھیاں ݙانگاں سوٹے چلین کہ حشر خراب تھیا پیا۔ ڈھیر سارے بندے زخمی تھئے پئن، موٹر سائیکل بھنی پئن ہک ٻئے دے۔ 2026 ماڈل نویں ہونڈے چھکی کرائیں نوجوان آئے ودن، بس اتھائیں جھیڑا جو پئے ڳئے، جیڑھیاں آپس دے سٹاں مارے نے، مارے نے، ولا موٹر سائیکلاں کوں بھن تروڑ سٹے نے۔ اے کیا ہے؟ دشمن دا نقصان پیا تھیندے۔ ٻیا ہݨ او لوہے کوں کوئی درد پیڑ تے نہیں تھیندا، اے صرف مالک کوں تکلیف پہنچاوݨ واسطے بھئی تیݙا اساں نقصان کر سٹے سے۔ اساں ایں سوچ دے اتے آ ڳیوں۔ نوجوان ہݨ جھیڑے جھڳڑے کرݨ دے واسطے جیڑھا ہے نا، او ڳولیندے رہ ویندن وجوہات کوں، کوئی ڳالھ لبھوں، بھیڑوں، جھیڑا کروں، ولا اساں دی بلوچکی شمار تھیوے۔ ولا اڄ اے روڈ چلدا پئے ساݙے نال، اڄ یوم سسرال منایا ویندا پئے سی، ہر کوئی اپݨیاں تریمتیں کوں چاتی کرہیں تے سوہرے ویندا پئے، ٻالیں کوں نال چاتی ودن۔ تے احتیاط دی ضرورت ہے۔ کل ہی میں پٹیاں کہ احتیاط کیتی کرو، احتیاط چنڳی چیز ہے۔ چھوٹے چھوٹے ٻالیں کوں موٹر سائیکل چا ݙیندن، او پچھے چنڳے بھلے سیاݨے کوں آ کریں تے پھاڑی پاوندن۔ رت وی رتے تھئے پوندن۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات پناہ ݙیوے تے اے کم نہ کیتا۔ اساں اپݨے اعمال و افعال دے اتے کݙاہیں نگاہ نہیں سٹی۔ اے کم غلط جو تھئے، اے تھیا ٻئے دی غلطی کنوں ہے، اساݙی غلطی کائنا ہئی ایندے وچ۔ اچھا یار، خیر، ہݨ بہار ہے، چیتر دا مہینہ لڳدا پئے۔ او چیتر دے حوالے نال میکوں ہک ڳالھ یاد آ ڳئی۔ جوان کھڑا ڈھکیا تے کیس پیا سی چلدا تے پیشاں تے عدالت دے وچ ونڄ پیش تھیندا ہا۔ پچھے جج کوں پیا آہدے، جج صاحب چھڑے نہیں چھوڑ، چیتر دا مہینہ ویندا پئے۔ چیتر دا مہینہ تساں سمجھ سڳدو کیا ہوندے۔ ہݨ اے ٹاہلی دا ٻچہ ݙیکھو، اے سارے پتر نویں کڈھی کھڑے۔ انہیں پتریں دے اتے شائننگ ہے، انہیں پتریں دے اتے سُݨہپ ہے۔ اے انہیں دی ایہا کہ انہیں کوں نویں پتے مل ڳن۔ اے کݨک پچھوں جیڑھی اے چند ݙینہہ پہلے اتھاں ساول ہئی، ساوی کچوچ ساول۔ ہݨ جیڑھا ہے اے گولڈن تھی ڳئی ہے، ایندی کٹائی تھی ویسی، ایندا ناں نشان مٹ ویسی۔ ایندے حوالے دے نال جیڑھا رزق انسان کوں ملیا ہویا ہا، او اونکوں مل ویسی، او چا گھنسی، نصیب تھی ویسی۔ ولا جیڑھا ہے پچھے وت نویں رڑھ واہی شروع تھی ویسی۔ اے جو چویسی، کسان جنبسی کائنا، ولا اپݨا ٻیا کم شروع کر ݙیسی۔ بیسیکلی اساں تساں ہی اللہ دی کھیتی ہوں۔ او جیڑھے ویلے چاہے ساکوں کٹ گھنے، جیڑھے ویلے چاہے ساکوں ساول چا ݙیوے، خوشحال کر ݙیوے، جیڑھے ویلے چاہے سکا ݙیوے۔ ٻیٹھیں ٻیٹھیں نماز پڑھدیں، کوئی ٻیا کم کریندیں، اتھائیں سݙا آ ویندے، ساکوں ڄلݨا پوندے۔ اے ہے اساݙی وی حقیقت۔ میں فیس بک دے اتے ہک ویڈیو ݙیہدا پیا ہم، لشاری برادری دا کوئی جھیڑا ہا، اوندے وچ تھئی صلح، کوئی 32، 34 لکھ روپیہ جرمانہ رکھے نے جو مجرم پارٹی دے اتے۔ لیکن او جیڑھی مدعی پارٹی ہے، انہیں آکھیا اساں 1 روپیہ ہی چٹی نہیں سے گھندے۔ بڑے پن دا مظاہرہ ہے، مطلب اے بڑے پن دا مظاہرہ ہے۔ پیسے نہیں نے بخشے، اے پرلے کوں گناہ بخشے نے۔ گناہ ہا تاں اونکوں سزا ملی پئی ہے نا، اونکوں او ایویں سمجھو گناہ بخشے نے۔ اساں اعلیٰ ظرف ہاسے، ساݙے ماضی جیڑھا ہے نا بڑا شاندار ہے، اساں بڑے اچھے لوگ ہاسے، لیکن ہݨ وڳڑدے ویندوں۔ ہر گزرے ݙینہہ کوں شام کوں ٻہہ کریں تے تجزیہ کیتا کرو کہ اڄ میں کنوں کیا کیا غلط تھی ڳئے۔ ولا اپݨے رب نال، اپݨے دل نال اے تہیہ کیتا کرو کہ اے غلطی کل آلے ݙینہہ اساں نہ کریسوں۔ میں تہاکوں یقین نال آہداں، تساں ایزی تھی ویسو، ریلیکس تھی ویسو۔ غلطی جیڑھے ویلے انسان کنے چھٹ ونڄے، انسان توں پچھے ٻی چیز بݨ ویندے۔ او تاں نہیں رہ ویندا جیڑھا کجھ ہوندے۔ میں ولا آہدا پیاں کہ نہ تہاݙے رڑھیں دے اتے نناویں ہوسن، نہ کوئی اس قسم دے نقصان تھیسن جیڑھے تہاݙے وہم گمان وچ نہ ہوون۔ تساں اپݨے آپ کوں بدلݨ دا سوچیسو جیڑھے ویلے، اللہ تبارک و تعالیٰ تہاݙی نیت کوں ݙیکھ کے تہاݙا ہتھ پکڑ گھنسی۔ آکھسی، میݙا بندہ اگر ٹھیک تھیوݨ چاہندے، راہ راست تے آوݨ چاہندے، تاں بس ہݨ میں ہی اپݨا کرم ایندے اتے کر ݙیواں۔ او تاں ویسے ہر ویلے کرم کریندا رہ ویندے۔ او تاں رحیم ہے، کریم ہے۔ او سکی ماء کنوں ہی 70 گنا زیادہ پیار کرݨ والی ہستی ہے۔ اساکوں بدلݨ دی ضرورت ہے۔ اصل اساں قدم چاوݨے، پچھے ݙیکھو اللہ تبارک و تعالیٰ تہاݙے نال کیا کیا مہربانیاں کریندے۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ شالا خوش رہو، وسدے رہو، آباد رہو۔ اڄ دے ݙینہہ دی وی تہاکوں عید مبارک تھی ڳئی۔ تساں سارے اپݨا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں انشاءاللہ کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔